السلام عليكم ورحمة الله. بونجور تو الموند. اليوم ان شاء الله نكملو في لي السلسلة ديال لي فيغور دومبليفيكاسيون، يعني العبارات ديال التضخيم. كنا ديجا شفنا لا ديرنيير فوا، شفنا لا بروميير فيغور اللي هي ليبربول. داكوغ. اليوم ان شاء الله نشوفو لا غراداسيون، ابري نشوفو لاكيمولاسيون، ابري نشوفو لا ريبيتيسيون بإذن الله. الوغ سي سوفو إلا كتذكروا مزيان كنا قلنا بلي لي فيغور دومبليكاسيون هما دي فيغور qui permettent d'augmenter الحجم, l'intensité et l'importance du sens d'un mot ou d'une expression par exagération ou répétition ولا شي حاجة أخرى. Alors اليوم غادي غادي نشوفوا هاد l'intensité في هاد لا فيغور اللي هي لا غراداسيون. La définition de la gradation كما كنشوفوا, la gradation consiste à juxtaposer des mots de sens proche. Juxtaposer, ça veut dire mettre un mot à côté de l'autre. Quand on dit واحد حدا واحد, consiste à juxtaposer des mots, واحد حدا واحد, de sens proche, عندهم معنى متقارب, et qui vont du moins fort au plus fort ou vice versa. C'est-à-dire اللي كيمشيو بواحد الشكل إما تصاعدي ولا بشكل تنازلي. واش من منظور من ناحية ديال l'intensité ولا الأهمية كما قلنا en général les figures d'amplification. Alors, غادي نمشيو le côté pratique pour pousser un petit peu l'analyse en avant et pour bien comprendre c'est quoi la gradation. Alors, غادي ناخذ un exemple. Alors, va, tu demandes à quelqu'un par exemple d'aller chercher de nouvelles de quelqu'un, يمشي يقلب لك على شي واحد ويعطيك الاخبار ديالو، شي واحد par exemple من الاصدقاء ولا من العائله، غبر ما بقاش يبان، خصنا نعرفوا لي نوفيل ديالو اش طاري ليه. غتقول لي par exemple va, cours, vole et donne-moi de ces nouvelles. Alors هنا كنشوف va c'est le verbe aller, سير، جري، طير. يعني هنا كما شفنا لانتونسيتي كيفاش مشات كتقول له سير بشكل تصاعدي. كنشوفوا لي زانديس فا، كور، فول. الاولى سير، جري وطير، يعني كل مره زدنا في السرعه ديال داك السيد اللي كنطلبوا منه الطريقه باش غادي يمشي يقلب لنا على لي نوفيل ديال شي واحد ديال كالكا. va, cours, vole et donne-moi de ces nouvelles. Un deuxième exemple, je me meurs, je suis mort, je suis enterré. Je me meurs, ça veut dire كنموت. Je suis mort, ça veut dire أنا déjà ميت. Je suis enterré, ça veut dire أنا مدفون تحت الأرض. là je me meurs راه ماشي je meurs حيت أنا c'est la forme pronominale. هنا عندها لو سونس ديال agoniser. و agoniser شنو هي كنحتضر. دونك كنحتضر أنا ميت، أنا مدفون. دونك كما شفنا عاوتاني لانتونسيتي غادي بواحد الشكل تصاعدي من لانتونسيتي الصغيره لانتونسيتي كبيره. je me meurs احتضر ولا انا اموت. je suis mort ça veut dire je suis déjà mort. je suis enterré. bien sûr هادو دي اكسبريسيون اللي كنلقاهم بزاف لا ليتيراتور، ولكن سا نومبيش نستعملهم حتى في اللونغاج ديالنا. دونك نشوفوا ان اوتر pardon, نشوفوا ان اوتر اكزامبل. sous le soleil torride, sous le soleil torride, j'ai chaud, je transpire, je fonds littéralement. Je reprends l'exemple. Sous le soleil torride, j'ai chaud, je transpire, je fonds littéralement. Alors, تحت الشمس torride ça veut dire هي brûlante. بحال دابا نقدر نقول par exemple pendant les canicules السمايم، les canicules هما السمايم، كتكون il y a une soleil torride ça veut dire très brûlante، كتكون شمس حارقة، torride ولا brûlante. الوغ تحت الشمس حارقة، جي شو كنحس بالسخونية بالصهد، جو ترونسبير عرقت، جو فون أدوب، ليتيرالمون. ليتيرالمون كتعني تو سامبلومون كما كنقولو حنا ليتيرالمون يعني au sens propre du mot، يعني كما كنقولو حنا بمعنى الكلمة، كندوب بمعنى الكلمة. دونك لي زانديس هنايا شو سخون، مور ما كنسخنو دائما كنعرقو،
deuxième degré d'intensité, troisième degré d'intensité, on va quelqu'un je fong adab, qu'un double, donc on a un donc on a les exemples de gradation. Bon, d'abord on va passer des exemples extraits de la boîte à merveille. J'ai 6 ans. L'année prochaine, j'en aurai 7, et puis 8, 9 et 10. J'ai 6 ans. L'année prochaine, j'en aurai 7, et puis 8, 9 et 10. Donc, on a toujours les indices d'y aller. 6 ans, 7, ça veut dire 7 ans, 8, ça veut dire 8 ans, 9, ça veut dire 9 ans, et 10, ça veut dire 10 ans. Donc, on dit une intensité ascendante, donc c'est une gradation. C'est clair, on a bien le texte de Ahmed Sefraoui ou bien l'exemple extrême de la boîte, il est assez clair. Un autre exemple, toujours extrait de la boîte à merveille. Mais de ta bouche coule souvent le venin de la médisance, les puanteurs de la calomnie, l'odeur de la mort et d'autres germes de destruction. Je ne sais pas si vous vous rappelez, c'est un passage dans lequel le Habib s'est révolté contre quelqu'un qui s'appelle le Habib, un personnage de la boîte à merveille, qui a ضد واحد السيد. علاش؟ سي باسكو كيهضروا على ليبيسي عبد الله، وكما كنعرفوا داك عبد النبي سي اون موفيز لونغ، سي اون موفيز جيرل كما كنقولوا فمو كيخرج غير الكلام القبيح. هاد الحبيب اللي قال هاد لو تكست اللي قدامنا هاد لا ريبليك ديالو هنايا، هو سي كالكان دو ناتور بيزيبل مي qui se révolte en cas de lorsque quelqu'un le provoque. دونك هادي واحد الهضره هو قالها للحبيب، قالها لعبد النبي كيغوت عليه، قال له مي تا بوش كول سوفون لو فونا، قال ستادير لا بوش ديالك كتخرج لو فونا. لو فونا هو لو بوازون، هو السم، داكوغ، السم ديال شي حيوان كي بوتيتر سوا انجيكتي من كيعضك سير باغ مورسور او باغ بيكور، ولا من كيلدغك بحال حنا مثلا من كيلدغك. وكاين دي زانيمو عاوتاني راه عندك سيل تو مورد عاوتاني تا هو il t'injecte دو بوازون، هنا كنسميوه لو فون، هذاك السم ديال الحيوانات ولا ديال لي سيربون كيتسمى لو فون دو لا ميديزونس. لا ميديزونس هو الكلام القبيح او الكلام الخبيث. لي بيونتور دو لا كالومني. بيونتور ça vient du verbe puer. Puer c'est lorsque كتبقى عندي شي حاجه كي ديغاج une mauvaise odeur. La calomnie, c'est quoi? La calomnie, c'est calomnier quelqu'un, c'est dire du mal d'une personne, soit tu le aimes, tu le détestes, ou tu le dénigres. Le verbe dénigrer, c'est-à-dire tu essaies de noircir son image. Donc calomnier quelqu'un ou dire des calomnies de quelqu'un, ça veut dire tu le dénigres, ça veut dire tu dis de mauvaises choses de lui. L'odeur de la mort. On a toujours on compare ça à la bouche. Mais de ta bouche coule souvent le venin de la médisance, les puanteurs de la calomnie, l'odeur de la mort, ra'ihat al-maut, et d'autres germes de destruction. Le germe يقدر يكون هو الجنين، يقدر c'est-à-dire l'embryon، يقدر يكون هو بحال كنقصدو به البداية، le commencement de quelque chose. c'est-à-dire هنا قال ليه والبداية ديال الدمار. دونك هنايا اللي يقدر يعرف ليا لي فيغور باردون لا فيغور ولا لي فيغور اللي كاينين، جو lui tire chapeau من هنايا. alors je compte 1 2 3 4 5 6 7 8 9 et 10. Alors tout simplement هنا عندنا deux figures de style et non pas une. عندنا la gradation كما كنشوفوا حتى واحد لا غراداسيون اسوندونت غاديه من التحت للفوق. كيقول لي بلي عندك واحد الفم اللي كيخرج السم ديال الخبث ولا ديال الكلام الخبيث ولا القبيح، الرائحه ديال التشويه ديال التشوه عباد الله، رائحه الموت، وشي بدايه ديال الدمار. داكوغ.
وفي نفس الوقت il fait comparer هادشي اللي كيخرج من لابوش، c'est-à-dire كيقول لي سي كوم سي كيقول هنا tu ressembles à un serpent ولا un animal qui injecte le poison à quelqu'un. Donc هنا عندي sorte de métaphore اللي هي des comparaisons، يعني يكومبار هذا النبي بهاد الأوصاف هادو، mais en même temps عندنا هاد الأوصاف غاديين بواحد الشكل تصاعدي، دونك أنا عندي une métaphore plus une gradation. الوغ حتى لهنايا كنقول لكم شكرا، نتمنى تكونوا فهمتوني، ما كنتش ثقيل عليكم. ما تنسوش ديروا لنا واحد لايك مع جزيل الشكر، ولا ديسلايك كون فو فولي، ولكن الا درتو لنا ديسلايك قولوا لنا علاش سيل فو بلاي. ما تنسوش تشتركوا معنا باش تشجعونا نعطيكم المزيد ان شاء الله. عارفين اليوتيوب كله لي زاكتيفيتي على اليوتيوب كلها قائمه على التشجيعات ديال الناس اللي كيبغيوك وكتبغيهم. وما تنساوش تفعلوا جرس الاشتراك باش توصلوا بجديد القناة. حتى لهنا كنقول لكم شكرا جميعا، والله يوفق لي زيتيديون ديالنا باذن الله، وما تنساوش تشتركوا اي ا بلو تار باذن الله.